أزي البيلنا خنستوعل بزيت فلت ملكو وشتنا خد سبات اتبعلنا قدنا جر هزمنات هيكون خبل آمنت مسيلهم زي آمنتي أمونغو آمنت الناتو كل متياق يزلو كل تجهاديو نجوا سلال بالله خمسة بهال نجار يلا النبي تكسيان الناس تمهرا سلا زيلا طلع سنة بقليل كيتري وزي أجزاهير سلام حدير الني كأجزاهير مسجان قليل ينبرن عبي نجاري مكبارس كنت زي الأكل دبلي أو دم رزي ما نمسز مسجان يلا نايودكم هاي مانوت مسيلكم حدرا أنكروا كريستياننا ناي سلام سلا زغنت بسلاماوي ملك خلف كلنا بصلاتون بمتحققازون بمتحوارون كحلف بالله من أسينا دموت جميركم وزلهم صبوا صراح لأخاتم زقلص الصيو لأخاتم بركة زهو الصيو قصل اللي بزي بمخاز زي ترخونا قريا لن هوكات بمفصامنا دمو زين رخو مكرا سلا زيلا كافت مكرا لابصق على بركة كنوصل سلا زلنا كلهم بعال تنقات بمتحوارن بمتحققازن كحلف النات حواركو كم زفلت بعال تنقات سني يزوع زلو جهاد سنواتيو مالت بزي مردا قدامي سنواتي جهاديو بمالت حدا يعبا من اسم ابن نقبرم محبراوي نورو بفلاي ببتقلالو دمو اتبعلنا بأوقاتن بمستوعالن كنا خبرون سلازلنا نبلعلون تسرعة تبعالجن كسفلات سلازلوا سهنبات بتشاينا خاب بصام كنا قورا للنمبر كاب سجا كافتا مبصام زين والعم نجارات حادث صام سلازخنا زنبر قدام صام زبحال نجار يلن قدام يلن زي البيلنا خنستوعل بزيت فلت ملكو وشتنا خد سبات اتبعلنا قدنا جر هزمنات هيكون خبل آمنت مسيلهم زي آمنتي أمونغو آمنت الناتو كل متياق يزلو كل تجهاديو نجوا سلال بالله خمسة بهال نجار يلا النبي تكسيان الناس تمهرا سلا زيلا سنوات بتشايو كدانجن سرعة زلوا في السق مخانو كردان كنفلتن يوزلو أمتينا يا زين فلت دحرة الساعة زلوا حمسة معالت البلع مخاني فلتيو كن كلها النتات كم تبلغ هم حدش جورو إرجات مسمصحة دحر إرجات للعرب روع تأيو خمايو يلهم كل خط عاقن بزحنا جرك فترين جورو حمسة معالتي زبهال زلوا إذا كل إيماني يزجورا زلوا تمال زي نبرة نجارات زل على زلوا مني زلتلوا آمنت زي خوانو زي آمنتي كصام داليوم تيخونو اتصام كرسعن زرخرخ كبلن همون قنا آتيوم زفلاليون زشجرون نازا بيت كريستيان زي أتقاومتي خمزلو لبيلنا خنستو علمه كل خننتات بعرس أمنات قدام سعرتيو سنوات بيتشا هاو ذا قداس يلله كله ساعته سنوات كم زي صوامي فلتيو كابتللات نجر كنت خلكلنا قدام كن سعرت مخانو كتستاوسو لزيون بصبنا بزهاو ومرارحة لزي كل خمرح ونزلوا ما هي برا كائنات سلازغنا لقاون تبيت كريستيان كاهنات دياقونات قوم سرحتنياتات كل يوم لصبح عربي حابرنا زيم تبعالت دميقو صبيقو كحلف بصبنا بزهاو ومرارحة هاجر سكتنا أخبال لنا بصفيحو سلا بيت كريستياننا خن النجاجر اللي العبي نجر أين حساب تتحيزو سلازلو كلهم أوزلهم نازو دبرزيم خالتهم زلهم ما هي بركاينات أو تراه مؤمنا ناون كتفلتوا وبصبنا بعلنا خصبق خدمق اتنا من أسيد تجبر متحوار كم زل خينو ليكاون تبيت كريستيان والمراحة سلازغنو سلة جهادم يخون تقل الله سلة المسألة الله بعلات أصوامات بصفيحون النجاجر الحساب كم زلوا خطردوا خط حساس بزللي كاو قصي لبزلوا جيزة دمو هذه سدتان ناتاتنا أما كرايم زلوا السون حدا من نجاجر حسابنا يو أو زي بزا أو دمهرات على واقعاتهم لدقهم لسدتان ناتات تفيلو قابي حد شقابة خادينكم مصيكم قابيكم قريفكم كيدكم لدقهم لهزوكم كامز لقاسكم يفلتيو النتاتم بستفال علينا تحاورنا تحقاقزنا
ህዝብና ክሻብ ህዝብ ከም ዘጽናሕና ይፍለጥ እዩ ብዝኾነ ግን ትነገር ስለዝነውሐ ካብቶም ዝቁጸሩ ነበሩ ስደታት ዝዓበየ ኮይኑ ስለዝተረኸበ ኣብ ሕንጻጽ ሞት ናይ ሞት መልክዕ ተርእዩ ሰባት ብጥሜት ይሞት ኣለዉ ተባሂሎም ብጾቦና ተይወዓልተ ይሓደሩ ዕለቱ ሃገረ ስብከትን ኣድባራት ገዳማት ኣተሓባቢሮም 1 ሚልዮን ቅርሺ ብምውፃእ እቲ ወፃ ቅርሺ እውን ብቅርሺ ላብቲ ቦታ ወፂሑ ልዕዳጋ ክሽምቱ ለይኽእሉ ከምቲ ዝረአናዮም ኣልጋ ሕለፊ ነብሲ ውፅእ እተዊ ልውልል ሰዓት ስለዝነበረ ብቐረባ ክስራሕ ዝኽእል ፓስታ ሞኮረኒ ሩዝ ዘይቲ ኩልየ ናብ ገዛ ተለዉ ጥራሕ ብቐረባ በሲለ ናብ ሓዊ ኮና ኣለዋ ተቢለን 3 ደብረ መሓደርትን ናይ ሃገረ ስብከትና መጋኢላፍ ተወካሊ ብምግባር ዕለተ ልደት ህዝቢ መቐለ ተመሪቁን ተባሪኹን ክውዕል ብፀቦና ኣመራርሓ ወዲያ ብዕለቱ ጽባሕ ገብርኤል ኣብቶም ኣሕዋትና ክበጽሕ ተገይሩ እዩ ኩለን በዓላት እውን ከም ንሪኦ ልምድያ ስለ ዘሎ ብፀቦና ለሓለፈ ልደት እውን መጋቢ ኣእላፍ ዶክተር ዘርኡ ገብረ ሊባኖስ ዘዳለይዎ ሰብዓ ካርየ ትማን እውን ነብዚ ማይ ወይኒ ዝርከቡ ኩሉ ዚ ስደተኛታትና ተኣኻኾም ዚኦም ፀቦና ይውዕሉ ከምዚኦም ዝገብር ዘለው ብፍላይ ህዝለ ግን ሊቃውንትናን ኣቦታትናን እቲ ዓለባም ይኹን እቲ ወሲኽካ መውፃእ ህዝቡን ከም ሓድሽ ክንተሓባቢርና ኮሚቴ በየቤተ ክርስቲያን ኣዋቂርና ክስራሕ ብፀቦና ኣመራርሓ ይቦም ስለለለው ጽባሕ ምስ ማህበረ ካህናትና ብሰፊሑ ክንነጋገረሉ ኢና ንሕና ለግን ንተሓባበር ክነውፅኦ ልኽእል ዓለባም ይኹን እንኳን እስተኻዲና ለብለናዩ ሓድሽ ዓለባ 4 ዓመት እሞ ብሓመድ እሞ ብጭቃ እሞ ብኬንዳል ጸልሕ ዓነባ የለይ ከም ትፈልጥዎ ተን ለኣረጋ ተኻዲና ለኣረግና ለሃብናዮን ክዳኖም ኣብ ገዛ ይተሪፉ ዘይምልከቶም ይቐርዩ ስለውን ግን ተመሊስ ህዝብ እውን ናነታት ልነታት ናዋልድ ለዋልድ ናመናእሰይ ናቦታት ለቦታት ህዝብ እውን ከም ሓድሽ ምስ ሰንበት ትምህርቲ ቤት ምስዞም መናእሰይ ኮይንና ከም ሓድሽ ኣተሓባቢርና ህዝብና ክንረድእን ክንተሓባበርን ስለ ዘለናና ካዋና ወፃኢ ዝሓስበሎም ስለ ዘየለ ህዝብና እዚ እውን ምድላው ክንገብር ካብ ህዝቢ ጀሚርና ብፍላይ ግን ከም ተዓንተዎ ዝተነገረ ኣብ መርዓ ዝግበር ዘሎ ኣብ ጉዳያት ዝግበር ዘሎ ግን ብጣዕሚ መሕፈሪ ማን ደኸሰብ ናሞተና ሃለደ ከምዚ ይገብሩ እዮም ከምዚ ደገብሩ ብክብል ብዘሕፍር መልክዑ ዝግበር ዘሎ በይዛኻትም ህዝብ እውን ክብርን መልክዕን ተባረኹ ውላዳት ክርከቡ መርዓም ትኾነ ኣብቶም ስደተኛታት ዘለዎ ኣብቶም ኣካሎም ዝኸደሉ ደቅና ኣብኡ ኮይንና እንድሕር ሕሊፍና ክብሪ ክንረክብ ኢና ነብሲ እውን ትኾነ ኣብ ዝሓለፈ እውን ሓደ ኣፍተራራ ዓለም ዝተባሃሉ መዋት ሓውና 500,000 ኣብኡ ከይዶም ሂቦም እዮም ሓደ ኣታ ኣክሊል ተባሃሉ ተመሳሳሊ ብሎ ኣብ የካቲት ኣብ ዓይደር ከባቢ ዘሎ ኣብኡ ከይዶም እትና ነብሲ ኣብኡ እዩ ክኾን ዘለዎ ኢሎም ካህናት ወለድና እውን እሳቶም ይገዱ እቶም ስደተኛታት ኣሕዋትና እውን ኣብ ደገ ሰላም ቅድሚያ ክኾነ ኣለዎም ተቢሉ እናተሓባበረ መፅኡ እሞ እዚ እውን ክንሰርሖ ከመድ ሓድሽ ሓሳብ እሳቶም ሽግር ምንባር ዘይከበዶም ንሕና ምሕጋዝ ክከብደና ይኽእልን ብእውነቱ እኮ እዞም ሰባት እዚኦም ብምሕጋዝ ናፀሙ ዝሓደረ ሰብ ኣለ ድዩ የለን እንዲያ በረከት ረኺብና ፀጋ በዚሒልና እዩ ዘሎ እሞ እዚ ዝኒ ሓሳብ እውን ክንተሓባበር ከም ዘለና እየ ዘተሓሳስብ ብፀቦና ኣብ ማእኸልና ተረኺቦም ከምዚ ምብራኾን ግን ዓብዪ ነገር እዩ ምስተን ገሃድን ኣፅዋማትን ዘንደናግርዎን ሓሳብ ሓንቲ ደሞላ ክነግረኩም ማለት ብፀቦና ተፀዊዑ ናትና እውን ተፀዊዑ 4 ሰባት ስም ኣብዚ መድረኽ ትፅዋዕ ተሎ ከም ሓጢያት ከም ዘይግበር ከም ዘይስራሕ ዝናገሩ ብዙሓት ሰባት ከም ዘለዉ ይስማዕ ኣለዉ እቲ ጉዳይ ህዚ ዝተጀመረ ይኮነን ብስሩ እውን ብዙ ምፅዋዕ እዚ ብፀቦና ክነኽብር ወይ ንሕና እውን ተፀዊዕና ኣኽብርና ተባሂሉ ዝስራሕና ዘሎ ነገር የለይ ስርዓት ስለኾነ እምበር ኩሉ ለለ እዩ ግን ኣብዚ ግዜ እንታይ እዩ ለሎ መሲልኩም ተሓልፍ ሰለ ሰብ ስቑኢሉ ኢሉ ተሓላለፍ ብወለድና ዝነበረ ድሓን ድሓዲርካ ይበሃል እሞ እግዚኣብሔር መስገን ይብል ትነበረ እውን ሰላም የውዕሎም ኣቦዋይ ሰላም የውዕልንዋይ ሰላም እትየን ይመለሳ ተባሂሉ እናተመራረቐ ኢሉ ከነበረ ሰብ هذا سؤالي خم إنسان تدافع إنسان محبها لا ينترخى الله حدا أكل حدا زر مخان تبيلنس إما احتبيلن يفلالت حدا ينايلن لو ممكن سؤال كايز حلف كان وحي سؤال تحلف يجد ندحر الفالت وخينا متوهي لما ندحر خينا أها يبلغ حدا سلام عليكم أها
እንታይ ማለት ይፈልኩም ምን ኽንያተ ይፍለጥ ደሕና ድሓዲርካ እግዚአብሔር መስገን እዚኣ ልምጥፋእ እኮ እያ ጸላኢ ሰናያት ብቐሊል ከይትርእይዎ እዚ እግዚአብሔር ሰላም ሕዲርኒ ኢልካ እግዚአብሔር ምስጋን ቀሊል ኣይነበረን ዓብዪ ነገር እዩ ደሕና ድሓዲርካ እግዚአብሔር መስገን እዚኣ ኸጥፍእ ጸላኢ ሰናያት ታምፅእኒዮ በቃ ኢልካ ከምዚኣ ጌርካ ምትሕላፍ ስም እግዚአብሔር ብዝተፈላለየ መልክዑ ካባና ክርሕቕ እዩ ዝደልል ኩሉ ገይሩ ተብቅዕ ደሞ ካብ ዝገርመኩም ደሞ ታብዚኣ መፂኻ ብፀቦና ፀዊዕኻ ካልኦት እውን ዘሎ ካህናት ዲያቆናት ህዝበ ክርስቲያን ንኩልኩም ለውን እኮ ምፅዋዕ ስለ በዝሒ ስለ ዝኾነ እምበር እገለ ደሕና ድሓዲርካ እገለ ኸደሕና ድዩ ተባሂልካ ተጠናቂቕካ ይልሕለፍ እና ልኽብርን ልለየለምት ብዙይ ደሞ ክንሰኻኸብ ከምዚ እንታይ እዮም ዝበሃል ዘለው ይበሃሉ ህዘይ ተጀመረን هذا تجمير للجن أبوه كتب زجبر اللي وعيل كات حدير له مديات سمعوا ولا هم كندي صار فيه لله سيسل كين عصر تخلت سكن اللي يتوسد نربع تسلس مصوع عجن متى خمس يزغن لله هي قريدها حدث جرمكم تايديلو بتعمل قرقاري ناس معي أي مقاريكم إذا خدتم مصوعي لله صوعني لدي يصوع الله هج سلاز خنا يما يكون أنا صوعني سميت هي تصوع قري لك يا خان كوي جن سرعات من تخندزي تردي خيري خال بالنجار زرد هو مسرات الله هذون كتردوا لنا هذا كريستيان أبكر ما يكون كل جزء خبراتنا بزي أب مايكروفون تصوعي هنا اللي عليو خبرنا أمس جنكم أنا خيركم أنا خم تنورن فلتنا بزوم صوع زي هنا بجن من الله كما يلو كما يحاديرو زيابي هري مسجن كتب لهم تصوعت الله زي كبهالمبر لقل مكبارن لمود داسن يخوني تلخون لا تمنى قافنا مسقم النايخه المكبار مكبارس كندزي الاكل ديبلي اتم زي صارف زلو من تاين كم زي زبل لمن تاي خمس يفلالاي كن ملاي يقبنان سب سلالتماسا غنده يفلالاي سب سلالتماسا غنده يصالاي ام صراف كو انيت شجر صرفي خم صبو نجر حزنا يزق قاوم نجر يلي زمن ساعات سلالغنا تحصر ساعه زيات نجر جن سبات هزونا مسيلن كفلاليو امنت زي خونا امنت مسيلم نحنا خالي نجر كنا وقعلو نغير يقبر لهم زي جن عوي حق ايو سرعات ايو ابرسي ون እግዚአብሔር ይመስገን ዘሎ ደህና ድሓዲርኩም ትበሃልተለውኮ እግዚአብሔር ይመስገን ይኾንኩም ይትብለኹም ታይልወልኩም ወንይኹም ኩሎም ከም ሓደርኩም ይሓዲርኩም ከም መራሕ ፕሮግራም ጀሚርሞ እግዚአብሔር ይመስገን ስላሴ ኢና ነመስግን ዘለና እግዚአብሔር ኢና ነመስግን ዘለና እምበር አውዛ አውደ ምሕረት እዚ ማንም ሰብ ዝምስገን የለን ናይ ምፍላጥ መልክዕ ይስራሕ ዘለሞ እዚ እውን ልብ ንበሎ ደቀቕቲ ዝመስሉ ነገራት ለይድለይ ኮይኖም እዮም ዝኸዱ ዘለሞ እዚ አል ማለት እዩ بصبنا تمرتن براكن كبر لي بتحت النايتي كبري هابلي قال هيوت يسمعلنا قال هيوت يسمعلنا جيزي يسدلكم سلازي تشجر تفلطوا لهم كلهم كافتو زنور وغزام سرع وغزام حيلنياتا تفناقيلو او كين دا ايام وديهم زنيو بتميت بصحاي بقري تناتاتهم بخيات نانا يتقمناننا كمتو لمدهم نتحابركم هزكم بوصاي زلكم بوستعد زلكم ترد زلكم حزون كن الردادا ايزغبنا دغنا توانو جن مهدلا ايو صلوتيو ناب እግዚአብሔር ያخلكم بلنا ጎይታይልና خنصلي خن مهلل ايزغبنا ስለዚህ በሃይማኖትና ወን ክንጸንዓለና ከምቱ ዝንገር ዝነበረ አመንት መሲሎም ክርስቲያን መሲሎም ዘጭበርበሩ ተለዓይሎም እንየው ስለዚህ ሓደስተ ይኮነን ካብ ጥንቲ ዝመፀ ስለዝኾነ ጽባሕ ክወድቁ እዮምና በሃይማኖትኩም በወለድኩም ናይ ወለድኩም ሃይማኖት መሲልኩም ሓደራ ጠንክሩ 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 حيزي نافتا مهللا أيز وصدركمنا نافتا مهللا سلام وولد ومنفس قدوس وفقر على اجزتنا مارا ننقل ولادة أملاك مقوس مسقل وابتر ديتو لأجزين وأملاكنا ودائنا وترى إجرهاكم ما يكدر وما يكدر كلكم مسقل عالم